قیامت کے دو اس ساری امتوں اندر اضافہ واجن امت فضیلت واجن امت یعنی کثرت کھوت یعنی کثرت اس اندر اس یہ امت یتس منن چھ خیر امت یتس منن چھ امت وسطہ یتس منن چھ امت دائیہ یعنی تمام امتوں اندر زیادہ تر بیان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کہ اس وچ آسمان کن کنارن اندر تے آسمان اس پرد کی وچ اس بریت ات جمع سو یت امت سان ام پت قران جبرائیل علیہ السلام فرمو عرض کر چن اس امت اس اندر یستے ہاونا ائے ات امت اس اندر آسن 700 انسان 700 آسن تم انسان تم مسلمان تم مومن تم مومنات یم بغیر حساب و کتاب گسن داخل جنت اس یمن ہے نہ حساب پروردگار یمن آسن پرسشی اللہ تعالیٰ سند دربار اس یم سوری گسن 700 بغیر حساب و کتاب جنت اس دپن یل یہ بیان کر صحابن بروٹ کن پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم صحابن فرمو یس امت ہاؤن آئی مینس امت اس اندر گسن 700 بغیر حساب کتاب جنت اس اللہ اکبر اللہ اکبر دمان ہم الفاظ مبارک کرے بیان تو رود خاموشی اندر گئی کات کہ ٹائم گو صحاب شی معلوم کرن صحاب گئی تشویش اس اندر صحاب لوگ اکس اخوان اما یم کم افراد چھ یم کم 700 چھ کیازی امیج کرین تشریح جناب محمد الرسول اللہ صلی اللہ یم کم 700 چھ یم بغیر حساب کتاب گسن جنت اس یم کم خوش بخت خوش قسمت مرد زنا چھ تبن یہ انفارمیشن ووز پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم اخ صحابی دو صحابی طور صحابی گئی پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم نش یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اکثر صحابہ چ کرن اخ توندس فرماونس متعلق دریافت کہ تم چ دپن یم کم 700 آسن یم بغیر حساب کتاب گسن جنت اور ام پت کر بیان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے هو الذین لا یتطیرون یم چھ تم افراد هو الذین لا یتطیرون امین امت یوم علی صحاب یم چھ تم افراد یم نزوی تاسن نون بد شگون یم آسن رت شگون نون یم آسن بد شگون نون کیا یم آس یقین کامل یلیم پنی گری آسن نیارن یلتم کن کامی خوتر آسن نیارن یم آسن پرن بسم اللہ توکلتو علی اللہ لا حول ولا قوة الا باللہ یم آسن رب سندس بروسس پیٹ نیر یم آسن توکل کرن یقین تھاون اللہ تعالی سندس قیرس پر رب سندس توحیدس پیٹ ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له اشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون يا ايها الناس اعبدوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبص منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم
ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ولو كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قال الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم. بعد أعوذ بالله من الشيطان الرجيم. وإن تصبهم سيئة يتطيروا بموسى ومن معه. وقال النبي صلى الله عليه وسلم ولا طيرة ولا سفارة أو كما قال عليه الصلاة والسلام ورب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي ورب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم ارحمنا بالقرآن العظيم. اللهم اشفنا بالقرآن العظيم. اللهم انصر الإسلام والمسلمين في العالمين وذلل الكفر واليهود والنصارى في العالمين. اللهم اشفنا واشف أمراض الحاضرين. اللهم اشفنا واشف أمراض الغائبين. اللهم ارحمنا ولا تسلط علينا من لا يرحمنا. اللهم اكفنا بحلالك عن حرامك واغننا بفضلك عن من سواك. اللهم اهدنا واهدي أولادنا. اللهم اهدنا واهدي أولادنا. اللهم اغفر لنا ولوالدينا وارحمهما كما ربياني صغيرا. وارحمهما كما ربياني صغيرا. واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. وصلى الله على النبي الكريم وعلى آله وصحبه أجمعين. شو بلفظ محمد يا ربي شو بلفظ محمد يا ربي لك الكلم محمد يا ربي لك الكلم محمد يا ربي شول مارا نبوة گلشن شول مارا نبوة
لون زخم محمد يا ربي حسن گلشن محمد عربی لکھ کلم محمد عربی لول والن نبی سند مرحم لول والن نبی سند مرحم لول زخم محمد عربی لول زخم محمد عربی شیر چونت زندہ رود سنا شیر چونت زند رود سنا خزحلی من محمد عربی خزحلی من محمد عربی کچھ للون تور گو جبریل کچھ للون تور گو جبریل گار ہرن محمد عربی گار ہرن محمد عربی لکھ کلمن محمد عربی درج ہر مو لگن قیامت تا درج ہر مک لبن قیامت تا اور اٹھ مدین محمد عربی روٹ مدین محمد عربی شوب لفظ محمد عربی صلی اللہ علیہ وسلم حمد و ثنا تعریف و تمہید شکر و صفات اللہ تعالیٰ سند ذات اقدس حق یسون خالق و مالک انس دشت قدرت اسندر سون خیر و شر عزت کائنات چلاون چو تن تنہا یم کائنات و خیر تزانن وول یم کائنات و تکلیف تزانن وول چو ذات ذوالجلال حضرت اللہ جل ذکرہ و جل شانہ بے شمار درود و سلام درود و رحمت اسن یم مجلس ان طرف سانس رابر کامل تمام کائنات امام امام کائنات سید الاولین والآخرین محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اینز اطاعت فرما برداری اس پر کر رب کائناتن فرض
یہنز تابعہ داری شسون کامیابی تو کامرانی یہنز اطاعت چھ اللہ تعالیٰ سنز اطاعت فرما برداری یعنی یہنز اطاعت سندر چھ اللہ تعالیٰ سنز رضا من یہنز اطاعت سندر چھ واضح دلیل وضاحت کہ یہنز اطاعت سندر روز اس روز اللہ تعالیٰ سنز ذات اقدس حمد و ثنا تو درود و سلام پتہ ماہ محرم پتہ ماہ سفر یعنی اسلامی وریق دویم ریت یت ونو ماہ سفر تشو رتن اندر اخ عظیم ریت رتن اندر اخ معزز ریت اور اس گسی ذہنس اندر آسن ات رتس متعلق چھن کن جائے ثوبت ات رتس متعلق چھن کن جائے وضاحت کہ ات رتس چھو زبلہ کان کمزوری ات رتس اندر چھ کن قسم کان یعنی تم چیز ثوبت کہ یم اک مسلمان بالخصوص ایجاد شکر مائی سفر چھو عظیم رت رتن اندر معتبر اور توئی چھو امام علی بن محمد رحمت اللہ علی یم چھ بیان کرن یت مائی سفر کس رتس متعلق سنیا بذالک لکھنو بیوتہم منو دپن اہل عرب اس یہ قوم کرن مائی سفرس اندر اس یم پنن گھر کھولی تھاون مائی سفرس اندر اس یم پنو گھرو اندر نیرن حین یخرجون للقتال یم اس نیرن جنگ کرن خاطر یم اس دپن حرمت والے رتو پت گیس یل کیش لکھن بعض اوقات اس کے انسان نیرن ان غرض خاطر کی پنن گھر ترویت ڈاک پاؤن خاطر یا چور کرن خاطر ولا اسفار یم اس سفر خاطر نیرن ات مائی سفرس اندر یقالو سفر المکان توئی چھ ون یون یل کان جائے کھولی چھ روزن یل کان مکان کھولی روز یل کان جائے انسان ورائی روز تہ چھ ونن سفر المکان کہ جائے ہسا چھ کھولی یم اس پنن گھرن اندر نبر نیرن یم اس سفر خاطر نیرن مائی سفرس یہ بیان کرن امام علی بن محمد رحمت اللہ علیہ توئی کور بیان پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم ہو فرموک صحیح بخاری اسندر ولا تیارت ولا سفر اخ مسلمان گسنے مائی سفرس اندر یا امی ورائی تی بد شگون یہ گسنے کن تی قسم امی کوئی آسن ام سن اعتقاد اعتقاد گسنے یہ آسن کہ یہ کنی بد شگون ورا سفر نگس زانن مائی سفرس یہ چھ منحوس یہ سوچن چھ عامت المسلمین ساندر یہ گس نہ زانن مائی سفر چھو منحوس ریا یہ چھون وچن مائی سفرس اندر یا سا چھو کہ انسان چھوانن یہ چھو امی لحاظ منحوس مائی سفر کن پتنن دہن دہن اندر حسا پی بیمار زیاد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم
کہ انسان امی بیماری ہند وجہ دپان مائع سفر منحوس یل بیماری بنے ات ریتس یہ منحوس تیل نعوذ باللہ مائع ربیع الاول امی کھوت زیادہ مائع ربیع الاولس اندر کور انتقال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اور کہ انسان چوانن مائع سفرس متعلق یاسا چو رحمت نش خالی مائع سفر چو رحمت نش خالی اوے آس یو جے بانن کہ مائع سفرس اندر کرو نہ نکاح مائع سفرس اندر کرو نہ شوش مائع سفرس اندر دمو نہ کون مائع سفرس اندر کرو نہ فلانی رز قوم یہ سوری چھو مکہ کین مشرکن ہن طریق یہ سوری چھو دور جاہلیت کو طریق اگر آج تم مسلمان امی چیز یعنی آج چیز اس اندر گیسی گرفتا دور جاہلیت اس اندر اس یون کرن تم یل سفرس نیرین تم اس آخ پرند آنن جانور آنن پت اس امی جانورس اتس من ترویت یل اتس من رکت یل تراون دبن اگر یہ دشن کن نیری تیل چھ یہ کوم کرن تیل شن ات اندر شر کیا اگر یہ کھول کن دراو تیل چھ یہ من ہو یہ دو ہے کون تیل کان رت کوم کرن اور مسلمان گسن یم چیز اپناون کے کہ انسان چھ دپن مائع سفر ہسا چھ منحوس امہ لحاظ نعوذ باللہ کہ امام حسن رضی اللہ تعالی عنہ یمو ہسا کور انتقال مائع سفر اندر یم تہ آسن دنیا اندر واریہ انسان کہ چھ دپن امہ لحاظ تہ ات حدس تائیں گرن دپن مے وچھ کانہہ لنگڑا پن سات یمس اللہ تعالیٰ ہن زنگہ آس تکلیف ترومت یہ اللہ تعالیٰ سن طرف آزمائش پت پی کنس انسانس بت دپ ہے مے پی لونگ انسان بت حالانکہ لفظ گھس استعمال کر یا مے پی نابینا بت یا مے پی ہم رنگ تو یم رنگ انسان بت بہت نہیں یہ قوم کر یا مے اللہ تعالیٰ بچوئن آج دوس خبر کیا وچن میس کاؤ بیوٹمت صبح میس فلونی جانور تو پستونی جانور بیوٹمت یعنی تم سز آواز یہ بدشگونی ات کور منع اسلام ات کور منع جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا یہ الزام لگاون یلے سورہ اعراف پڑھو اخت اکتریم آیت کریم سورہ اعراف اخت اکتریم آیت کریم یہ الزام اس لگاون فراون تو فراون سن حوال فراون سن قوم کیا اس الزام لگاون وَإِن تُصِبُهُمْ سَيِّئَةٌ يَتَطَيَّرُوا بِمُوسَى یل فراون سن قوم اس کا تکلیف لبن یل فراون سوز بازات خود کا تکلیف واتن یل فراون سن اس قوم سوز کا تکلیف واتن یتطیروا بموسیٰ تم کیا اس مانا تم اس بدشگون نو دبن اس منشو یعنی منحوس نعوذ باللہ موسیٰ علیہ السلام یت قوم اندر چھ منحوس نعوذ باللہ موسیٰ علیہ السلام ومن معہ بیس تمن تہ منحوس زانن یہ موسیٰ سبس اس ایمان یمو موسیٰ علیہ السلام اس ایمان انمت تمن تہ اس منحوس زانن بذات خود اس زانن منحوس حضرت موسیٰ علی نبینا علیہ السلام و آل تی مسلمان دبن مائی سفرس اندر دمون کون کے ڈیٹ بدلاؤ مائی سفرس اندر کرو ساتھ نام
مائی صبرس اندر کرو نہ نکاح مائی صبرس اندر دمو نہ کن مائی صبرس اندر کرو نہ پھلونی قوم پھسلونی قوم وی یمس ماج کور ہمشیرس آسن دہ وری گمت نچو ٹھاڑن کور ٹھاڑن پندہ وری آسن گمت یعنی مے گوس اولاد دن پروردگار یل وی رب کائناتن سوز اولاد مائی صبرس مز اما یہ موج کیا کرے یہ کور کیا کرے یہ ہمشیر دتا یہ رت منحوس مے کیا سوز اللہ تعالی مائی صبرس اندر تیل چھ نیچو تہ زان منحوس تیل چھ کور تہ زان منحوس نا اس کیا چھ پانے بناون کی چیز اس کیا چھ تم چیز اپناون یم جہلیتک طریق یس مشرکان مکان ہن طریق بیان کر پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم اس گس یقین آسن اس گس یہ یقین آسن کہ پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم ہا کر بیان غالباً عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرمویس وعلم ان الامت اے عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ وعلم ان الامت اگر سوری امت گسی جمع لو اجتمعت علی ینفعک بشیء یت کت پڑ گسن جمع سوری امت جمع گسی کیا اسے درس علی ینفعک بشیء کہ اس وات نہ ہوئی جب تن قسمک نفع وشو اعتقاد وچھو مسلمان سن یقین تو مسلمان سن پاس مسلمان سن اعتقاد گس امی لحاظ آسن یت پوٹ اس ہشنوئی سمجھوئی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کمی سونو عبداللہ بن عباس رضی اللہ تعالی تو اگر سوری امت گس جمع ان پتوانے اس واتنا ہوئی سے کان نفع لن ینفعک الا بشیئن کوئی نفع ایک نئی نوات نائت الا بشائن تتی واتی نفع یوتا یس پروردگار تتی واتی نفع یوتا اللہ تعالی سن یسن آس یوتا اللہ تعالی سن فضل آس شامل کہ جو قد کتبہ اللہ لکھ کہ یہ شتھو متلکھت پروردگارن جانس تقدیر اسندر یہ کیسا تھو متلکھت چھ ذات ذوالجلال حضرت اللہ اگر تو دعا کرے دعا سے ٹالی پروردگار مگر یہ دعا تو شی کرن در دربار حضرت اللہ جل جلالہ اسی اللہ تعالی سے دربار سے مر کر سوچ فرمایا سوالو یجتمع علی یذرک لم یذرک الا بشین اگر سوری امت گئی جمع دا کی وات نہ ہوئی ضرر تکلیف کمس تعلیم دیون عبداللہ بن عباس رضی اللہ تعالی دنے سے ایمانی رفی کا ایمانی گبرا اگر سوری امت گس جمع دا پی سواتنا ہوئی ضرر تتقلیم لم یزرک الا بشائن کی واتین تقلیم کان نقصان واتین کان پریشنی گسین لاک الا بشائن چکی واتین لخ متعیسی ذات ذوالجلال حضرت اللہ سوید فرمویس قد کتب اللہ لک یہ ضرر یہ تکلیف یہ چھوٹ لیکن چینس تقدیر اس اندر مینس تقدیر اس اندر ذات ذوالجلال حضرت اللہ جلد او یہ گسن اکس مسلمان اس یہ اعتقاد آسن مائی صبرس اندر کا خیرج قوم کرہا بن مگر منحوس رہتا ہو بچے نعوذ باللہ مائی صبر آو بچے بدماغ مکان اس کن مائی سفر آو بچے بکرا گرمو چھوئی مائی سفر آو بچے بکرا نکا مائی سفر آو بچے یہ گیسنا امی اعتقاد قاسم امی اس گیسنا یہ عقید آسن آت عقید اس پر مخالفت اسلام پیغمبر اسلام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمویس یہ کیسا لخمت آئیس چونس تقدیر اصل تی چھ سبدن وول تی سبدو تی سبد قیامت استا مائی سفر چھو اسلامی رتن اندر عظیم رتن بلکہ یتس ونن خیبر میدان خیبر چھو یت رتس اندر فتح گسن
جنگی خیبر چو یہ سرت ساندر گسن فتح تو کامیابی چنمت اسلام فتح تو کامیابی چنمت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ریتوس ماہی سفر ریتوس ماہی سفر پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم صحیح بخاری اندر الفاظ طویل حدیث مبارک محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہو فرمو صحابن فرمو ایک میانے صحابو اس آو ہاؤن جبرائیل علیہ الصلات والسلام سن ذریع تمو فرمو تمو کر عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو ترویو آسمان اس کن نظر یعنی اس آسمان اس کن نظر ترویو اس آسمان کنار کی برت انسان اسو اس وچ اخ بڑی یعنی طویل اخ بڑ اخ جماع آسمان پرد تچ دوت آسمان کنار تچ امی جماع ست دوت یتا وش جماع اور جبرائیل علیہ الصلات والسلام یمو کر عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ حال چھ چون امت یا رسول اللہ یہ چھ امتان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور ام پت کرن عرض آت امت اس اندر آئیے کا تو پانی امت وچھو واریا زیاد جیسے قیامت کی دو ایسے ساری امتوں اندر اضافہ واجن امت فضیلت واجن امت یعنی کثرت کھوت یعنی کثرت اس اندر ایسی یہی امت یتس ونان چھ خیر امت یتس ونان چھ امت وسطی یتس ونان چھ امت دائیہ یعنی تمام امتوں اندر زیادہ تر بیان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کہ اس وچ آسمان کے کنارن اندر کے آسمان اس پرد کے وچ اس بریت ات جمع سو یت امت اس اندر ام پت کر ار جبرائیل علیہ السلام فرمو عرض کرخ چینس امت اس اندر یستے ہاونا ہے آت امت اس اندر آسن ست ساس انسان ست ساس آسن تم انسان تم مسلمان تم مومنات یم بغیر حساب و کتاب گسن داخل جنت اس یمن ہے نہ حساب ہی پروردگا یمن آسن پرسشی اللہ تعالیٰ سند دربار سے یم سوری گسن ستت ساس بغیر حساب و کتاب جنت اس تمن یلی بیان کر صحابن بروٹکنی پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم صحابن فرمو یس امت ہاونا مینس امت اس اندر گسن ستت ساس بغیر حساب و کتاب جنت اس اللہ اکبر دبن یم الفاظ مبارک کر بیان تو رود خاموشی اندر گئی کات کہ ٹائم گو صحاب شی معلوم کرن صحاب گئی تشویش اس اندر صحابہ لوگ اکس اخوان اما یم کم افراد چھ یم کم ستت ساس چھ کیازی امیج کرین تشریح جناب محمد الرسول اللہ صلی اللہ یم کم ستت ساس چھ یم بغیر حساب و کتاب گسن جنت اس یم کم خوش بخت خوش قسمت مرد و زنا چھ تبن یہ انفارمیشن ووز پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم اخ صحابی دو صحابی چور صحابی گئی پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم نش یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اکثر صحابی چھ کرن اتھ تہندس فرمانس متعلق دریافت کہ تم چھ دپن یم کم ستت ساس آسن یم بغیر حساب کتاب گسن جنت اس اور ام پت کر بیان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے ہو الذین لا یتطیرون یم چھ تم افراد ہو الذین لا یتطیرون اے میان امت یو میان صحاب یم چھ تم افراد یم نزوی تاسن نون بد شگون
یم آسن رت شگون نمن یم آسن بد شگون نمن کی یمن آس یقین کامل یل یم پن گر آسن نیرن یل تم کن کامل خاطر آسن نیرن یم آسن پرن بسم اللہ توکلت علی اللہ لا حول ولا قوت الا باللہ یم آسن رب سندس بھروسس پہ نیر یم آسن توکل کرن یقین تھاون اللہ تعالی سندس کوئرس پہ رب سندس توحیدس پہ یمن آس یہ فضیلت عظمت لا یتطیرون یم آسن زوئی تہ بد شگون نون ولا یسترقون یم آسن زوئی تہ رکیہ کرنا یعنی یم آسن دم کرنا اگر یمن کان تکلیف تہ آس اگر یمن کان پریشانی تہ آس یم آسن دم کرنا کی یم آسن رکیہ کرنا کی یل زن اسلامی طور دم کرن تو کرناون چھو جائز شریعت صادر کیازی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم انصار ناندر یل کوس شخص صرف اوس یعنی دسن یل کوس صرف اوس توپ دون بیسند پتے اندر اور پتوس امس دم کرن پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم بعض اوقات صحاب کرن اور پتوس لہاد مقدس تک زخمس نش متن پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم اور امس اس شفا دون امس اس شفا دون شفا نہیں کی اچھ ون سوزن شفا پروردگار شفا گو جہنم بک یہ گھو تھا یاد یل کنس گسن خبر پہ دپ سوزن شفا پروردگار یعنی واتن جہنم کس بٹھس پہ پروردگار کیازی وکنتم علی شفا حفرت من النار اور رب دپن تھی ساری اسو واتن جہنم کس بٹھس پہ شفا گھس نو ون کی لفظ کیا عربی اندر قرآن کیا ون شفا شفا سوزن پروردگار اور امس شخصس اس اللہ تعالی شفا دون امس اس پروردگار شفا کرن یل امس دم اس کرن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر یل جائز آسن باوجود تہ جائز آسن باوجود تہ کیا اس یمن اوساو ولا یسترقون یم اس رکیہ کرنا یم اس دم جار فو کرنا کی اور یہ تو اپنا ولا یفتون ناسم داغ دیون پنی جسمس ابتدا اندر اس داغ دن زالن جائز یل نہ ٹیکنالوجی اس یل نہ تیوتا اس یعنی ات معاملس اندر اس نہ ونکس فارورڈ دنیا ونکس اکس انسانس جسم من تان نبر کرن چینج کرن اور پتہ تتھے پہ فٹ کرن جسمس اندر برابر آسان بی یہ آج تیسا ٹیکنالوجی خون چینج کر پہ بدل تر وری پت وری دی وری چوری وری اور ابتدا اندر اس اگر تکلیف آس ات اند اند داغ دن ام سس امس اللہ تعالی شفا سو مگر آج تمہ چیز ضرورت آج تمہ چیز ضرورت پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمو یم ترے چیز فرمو ولا یقتلون یم آسن نہ داغنا پن پان کی تکلیف کے ذریعے تکلیف اندر آسن نہ پن پان داغنا کیلا ربیم یتوکلون یم ست ساس جہنم جنتس گھن بغیر حساب کتاب یمن کیا آسہ عظمت فضیلت وعلی ربہم یتوکلون یم آسن ہر کن معاملس اندر توکل کرن اللہ تعالیٰ یمن یم آسن ہر کن معاملس اندر کرن توکل بروس بذات پاک حضرت اللہ جل ذکرہ جل شان یم آسن کت معاملہ آس اشراون آسن خدا اشراون آسن اللہ تعالیٰ اشراون آسن اللہ نچو سوزم نہ دہن ورین اشراون آسن رب کائنات باغس گو نقصان اشراون آسن اللہ تعالیٰ کان دنیا اندر کان تکلیف اشراون آسن پنس پروردگارس وعلی ربہم یتوکلون پنس ربس پر آسن یم توکل تو بھروس تھاون قرآن مجید کور بیان ومن یتوکل علی اللہ فہو حسبہ یم اللہ تعالیٰ ہس پہ بھروس کریں یم اللہ تعالیٰ ہس پہ توکل کریں فہو حسبہ
تمن چھ کافی تو شافی ذات ذل جلال حضرت اللہ جل ذکرہ جل شان یہ چھ ونکس واریا کم نظر گسن یہ چھ ونکس واریا کم نظر گسن اگر کنی جائے آسے کہ چیز اسے اوتر ونن اخ گزر گا دوبک اس دوبک ہے اگر ہسا تو یہ کہ استان آسو تو یہ میل وہ بجلی مفت پول یا آسے بجلی آسے مگر مسجد ایک میں مفت میل پول تو سوچ گورنر سولم سوچ گورنر تو من اتیس کین چالا تمہو کر قوم تمہو تو ایک جائے اس یا از یہ مزار ایتو اس نا استان کی تمہو کر قوم تمہو بنو کہتا ہے تھوک تیتس بنویت کین دوئی گئی تو آتھائی پول تیتے بجلی تی برابر اور کین ٹائم گو ایتس آسد تونگ دشن دش گن گن ایس تونگ لگت ایتس مگر یہ اوس کیسو چالا خنسان اٹھو مت مگر یہ چھو یہ قوم خان وہی کیا چھو توہم پرست وہیں کیا چھو باقی باقی رسومات وہیں کیا چھو باقی باقی بدعات اور اس توقلت بروس جو واریا کم نظر گسن مسلمان پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمو بہترین حنجر چھو بہترین سہار چھو اللہ تعالیٰ سن یقین اللہ تعالیٰ اس پہ بروس کرو توقل کرو اور مائی سفر کی شاستی ہشناوت مائی سفر تش آسے یہی پیغام دون نہ کہ مائی سفر اخ اخ دوہ مائی سفر رات مائی سفر صبح یہ چھ منحوس نعوذ باللہ یہ چھ منحوس نعوذ باللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کر بیان فرمو من ارادته الطير انحاجتی فقد اشرق پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمو من ارادت ہوتی یہ میں سرقائی بدشگونی یہ بدشگونی نی اور ان پتر رقائی اس ان حاجتی ہی یہ امی سوس کان قوم خیرش قوم اسس شرش نکی خیرش قوم اسس ان پتر دراؤ ہی قوم کرن خاطر مگر مائی سفر آو امنیو بدشگون دوپر بکرن مائی سفرس اندر کیا بکرن مائی سفرس اندر یہ قوم کیا پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمو فقد اشرق انکر شرق کیا جی پرکان سو چیز شو ان سن خدا بنن اس اللہ تعالیٰ سورا ایمان ان کیا کر شرق باللہ یہ میں کنی خیر چکامنی شرکیو مگر بچ تو ان مائی سفر ان مائی سفر ساندر کرنا بھی قوم کیا اشیس مانا مولوی سبن کیا اشی امیت کون خاص تاکید کرن تیتا چھ پھون یون تیتا چھ یون پرسن دبن نحاز اشیس یہ قوم کاری نحاز مائی سفر چھنا اشیس پھلانی قوم کاری مائی سفر چھنا اشیس دوست نکاح کرن وائی رکے اشیس دوست مکان سکندن وائی رکے یہ سوری چھو دین اس خلاف یہ سوری چھو اعتقاد اس خلاف کیا جو رب کائنات ان کروایا یا ایوہ الذین آمنو انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان بائی مانو بے شک شراب زارگن سات وچن یہ بدشگون فلونی دو یعنی مائی سفر ترویم دو حسچ بالکل منحوس یا بدوار حسچ منحوس ترویم تاریخ حسچ منحوس ترویم تاریخ حسچ منحوس یہ ساتھ وچن اتس وچن باقی چیز تم تم خرافات یہ سوری حسچ من عمل شیطان شیطان چون تے اکی رنگسن اگا جی کے شیطان چھنا اکی طریق اکیس مسلمان سند اعتقاد خراب کرن کے یہ چھو واریہو طریقو امیس مسلمان اس مسلماتن مومنن مومناتن زلیل و خار بناو
مختلف طریقہ ناتا پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمو یس کن خیر چ کام نش دورو ام وجہ کے امنو بدشگو ناز تو کریم کہنی سن ہون بچاس ناز اچھ تھومت یہ چور گامس اندر یہ چھو یت چیزس نظر ترائے سو چیز روز نہ لنج ڈنج کی یم بدشگون اصل چھو ربس پہ توکل اصل چھو ربس پہ بھروس آنس نظر آس نہ خیرچ نظر کی اور تنس اس کنس شر واتن کوشش کر تمس واتن آئی شر پرور دے گا اس کنس ہند خطر خیر یس تمس دی خیر پرور دے گا کان انسان آس امی کوالٹی ہند یا کنس ہمسائے سند خیر یسن یا رشتہ دار سند خیر یسن امس دی امیک سزا پانے ذات ذل جلال حضرت اللہ جل ذکرہ جل شان مگر اکس مسلمان گھن یہ اعتقاد آسن کہ بہ نم بد شگون یہ گھس ہر معاملس اندر رت شگون اور کت چلن ماہ سفر چھ یہ ماہ سفر چھ رتن اندر معزز تو محترم اللہ تعالی سند دربار سب عبداللہ بن مسعود سری پڑھو رضی اللہ تعالی عنہ عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ یم چھ بیان کر فرماون وما منا الا ولكن الله يذهبه بالتوکل عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ چھ کرن بیان دبن اسمن چھن سو کو انسان یمس نو محمد تو خیال یمس نو دلس اندر وہم گس پود سو استن امام تی سو استن خطیب تی سو استن مقتدی سو استن دیندار اسن یا دینس اندر اسن کمزور عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ چھ بیان کرن اسمن چھن سو کون شخص یمس نو وہم تو خیال گس پود دل اثر بعض اوقات یم چیز گسن تذب زبس اندر چھ انسان گس امس وہم گسن پود امس بر خیال یون دل اثر مگر عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ کر بیان ولا الا ولکن اللہ یذہبہ یہ وہم تو بر خیال یہ کم سے دور گس یہ کت لگو ضرورت میانو رفیقو میانو شفیقو عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ یہ وہم تو یہ بر خیال یہ کم سوچ دور گس یہ گس کنی جائے دان لو سوچ کی یہ وہم تو بر خیال یہ گس کنی جائے برانڈ پیش سوچ کی یہ گس کنی جائے قبر عقائد گس سوچ کی یہ گس کنی جائے باقی کم چیز کرنے سے یہ شریف اور احسن ناجائز عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ دفن الا ولکن اللہ یذہبہ یہ وہم تو بر خیال یہ تذبذب یہ چھ اللہ تعالی دور کرن بتوکل کم سے توکل کرنے سے یہ میں اللہ تعالی ہس پہ توکل تو بھروس کو یم اللہ تعالیٰ پہ یقین تھو یم اللہ تعالیٰ پہ توکل کر اور تمس چھو وہم تہ کرن دور پروردگار وہم پرستی چھ ونکس نوجوان چھ وہمک شکار ہمشیر چھ وہم چھ شکار ماج چھ وہم چھ شکار تیتہ چھ یون واللہ واریاں امہ لحاظ نہ حظ مے پھلانی جائیں پہ گو مے یت پوٹ اس حظ گزرو گرس اندر یت پوٹ کان پتہ تروو مے تمس نظر تن پہ آز تان چھس بہ ٹھیکے روز پھلانی جائیں گوس بہ موج کرن اظہار بن کرن اظہار بہ گئیس پھلانی جائیں اس گزروم رشتہ دار اور تت وچ مے تمس بت تن پہ آز تان چھس نو برابر لنج دن یہ توہم یعنی وہم تو بر خیال امیک زیادہ ونکس مسلمان شکار اور ات بہترین علاج دتمت اسلامن
یہ کم سود گس دور عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دپن یذہبوہ یذہب چھوانا نا حذف کرن ختم کرن ختم چھ گسن اکی چیز سے یل بروس تو توکل آس بذات پاک حضرت متن پہ چھ اس بروس کرمت متن پہ چھ اس بروس کرمت بٹھن پہ چھ اس بروس کرمت بال ٹھنگن پہ چھ اس بروس کرمت بدل بدل جائن چھ اس بروس کرمت یعنی دریاؤ چن بجن کنین پہ چھ اس بروس کرمت کن سات خاص کوئی کاسن اتھس بروس تھومت مگر تو وچھو مسلمان اس کیا چھ تربیت مسلمان اس کیا چھ تعلیم اور یس تہ وہما اسی دود علاج بہترین علاج سہ کیا چھو بے توکل ہر کن معاملس اندر گس آسن توکل تو بروس اللہ تعالیٰ یل اکس بند سن یہ رشتہ گس نا مستحکم یل اکس بند سن رشتہ گس رب سوت یہ مستحکم یہ بند گس دپون اصل مغز آو مے سمجھ وما خلقت الجن والانس الا لیا مقصد عبادت آو مے سمجھ مقصد عبادت آو مے سمجھ یم خاطر اللہ تعالیٰ ہن چھ سوزمت دنیا اندر سہ چھ یہ کہ میون رشتہ گس مستحکم گسن اللہ تعالیٰ سوچ امی رشتہ خاطر چھ اکوہ غزوات یا امی کھوت زیادہ لڑمت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم امی رشتہ خاطر چھ یعنی شیب ابھی طالبس اندر دائن ورین پن وتھر ثمت ثمت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم امی خاطر چھ جنگو احدس اندر دندانی مبارک شہید گمت پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم زو پن دیت صحابہ مقصد اس اکس بند سن رشتہ گس جوڑن یون کنس معبود برحقس سوت لا شریک پروردگارس سوت اور سوئی آسے رسپیکٹیبل اند اللہ سوئی آسے آنریبل اللہ تعالیٰ سند دربار سے اندر یمس یعاو سمجھ عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دپن کہ یہ سوری وہم تو بر خیال یہ دل روز مطمئن یمس توکل آسے اللہ تعالیٰ سند ذات اور مائی سفرس متعلق یوس مکہ کن مشرکن دوری جاہلیت اس اندر ات مائی سفر سے اس مختلف چیز ونے بعض اوقات اس ات پت بروت نیون حالانکہ سہ کفر مائی سفر سے اس انن مائی محرم اس برو مائی محرم اس دون مائی سفر اس پت اور دپن اس مائی سفر ہسا چھو منحوس ہے کیاز یہ بہ گڑے اس وان مائی محرم پت زان اس گئی وی یل مکک جاہل دپن اس گئی وی یل کان نیر گرو من چور کرنے خاطر کان گس کانس ڈاک تراؤنے خاطر کان گس قتال کرنے خاطر اور دپن اس وائس مائی محرم پت یل ہم پن گھر تاون خالی توے چھ ون سفر سفر مکان سفر المکان کہ یہ ہسا پن گھر امی ات رتس اندر خالی تھا مائی محرم پتہ مائی سفر یہ فضیلت وول یہ عظمت وول اور یہ مسلمان تمن چیزن ہند شکار گسن کہ اس زان مائی مائی سفر یہ ہسا بدشگون نعوذ باللہ تم شرک کرن تم اللہ تعالیٰ بچوئن کفری القاب استعمال کر لہذا کر اشو بیان کرمت اسلام اشو بیان کرمت پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم آو فرمو یہ مائی سفر ہسا چھو عظیم رہ کیازی اوت مائی سفر اس اندر کیا اوس مکہ کن روزن والن ہن خیال تم اس رسولن تہ ون پیغمبرن ون دپن اس قالو ان تطیرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب اليم قالو طائركم اس ہسا چھ بد شگون نیون اس ہسا چھ زانن تو متعلق ان یعنی ان طائركم
انا تطیرنا بكم اشو تول زانر کہ تول شو منحوس تو پیغمبر شو منحوس نعوذ باللہ لئن لم تنتهو لنرجمنکم ہرگن تو امنش باز دیو اس کرو تو کنی بارا اس کرو تو سنگسار وَلَيَمَسَّنَّكُمْ مِنَّا عَذَابٌ أَلِيمٌ سانہِ طرفو آسو تو دگ تلن وول عذاب یہ اس مکہ مشرک مانن تمن پیغمبر یہ اس جہل انسان مانن پیغمبر اور یا ون بالخصوص جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمنا ون تہ شو جادوگر تمنا ون تہ شو صحابی تمنا ون تہ شو مجنون تمنا ون تہ شو منحوس نعوذ باللہ اس حضرت شامتن وجہ بنےو تی آج تو ون مسلمان کوئی چھ ون کہ چرسی سند آئی چرس سند چرس چن سوچ آئی اس ول کھان ون شراب چن ول سند شراب چن سوچ آئی اس ول اگر گامس مز آس کا توحید پرس زز لڑکہ ٹور لڑکہ دپان یم درائے عالم رنگ اس آئی ول نماز پڑھن ول سند سوچ مسلمان ول مگر یم باقی غلطی کر تہند سوچ باسان مسلمانس اس آئی ول یہ برابر سہ جاہلیت طریقہ تم اس ون پیغمبر کہ تھی شو منحوس اس نش اس آبا و اجداد ہند طریقہ اپنا ین پہ تھی لوگوں نو ون اس گئی برباد اس گئی خراب یہ آج تہ مسلمان مگر مبارک تمن افراد مبارک تمس مالس مبارک تمن روزن وال اپریشیٹ آسن کرن دیندار نوجوان یم آسن تمن مبارک کرن دو پکنا عزت دون وقار دون دینس آسن یت دورس اندر خدمت کر بارک اللہ لنا ولکم فی القرآن نزی ونفعنا ویاکم بالآیات و ذکر الحکیم.